بشر نشي ۾ ڌت آ، شراب پيو وڃي پيو، رستي ۾ ڏٺي ٿو ڪا پرچي آ، ان پرچي جي مٿان ڪا شيء لکي پئي آ، ان بشر پرچيء کي کنيو، ڏسي ٿو بسم الله الرحمٰن الرحيم لکي پئي آ، بشر ان کي چميو آ، اکين تي لڳايو آ، گهر کڻي ويو آ، خوشبو ٿو هڻي پيو، سٺي نموني ادب سان مٿي جڳهه تي بسم الله الرحمٰن الرحيم کي لکيو اٿئي. رات گذري وئي آ، رات جو پويون پهر ٿيو آ، ان کي ته ننڊ اچي وئي آ، نشي ۾ ڌت آ. ان وقت ۾ بزرگ آ، جنهن جو نالو آ حضرت بايزيد بسطامي، الله جو پيارو ولي آ. الله تعاليٰ ان کي الهام ۾ فرمايو، بايزيد! وڃ بشرا، بشر جي دروازي تي دروازو کڙڪائي مبارڪ ڏينس ته الله تعاليٰ توکي جهنم مان ڪڍي جنتي ڪري ڇڏيو آ. حضرت بايزيد بسطامي بشر جي دروازي تي آيو آ، دروازو ٿو کڙڪائي، بشر ته نشي ۾ ڌت آ، ٻانهي کي ٿو چئي ته ٻانهي وڃ ڏسي آ دروازي تي ڪير آ، ٻانهي آئي دروازو ٿي کولي، ڏسي ٿي ته وقت جو ڪامل ولي حضرت بايزيد بسطامي بيٺو آ، ڏسي حيران ٿي وئي آ، قبلا ڪيئن توهان قدم کڻي آيا آهيو؟ پاڻ فرمايو ته وڃ بشر کي وٺي آ، بشر ۾ منهنجو خاص ڪم آ، بشر ڏي ٿي ڊوڙي، او بشر اڄ ڀاڳ کليا اٿئي، تنهنجي دروازي تي وقت جو ڪامل ولي بايزيد آيو آ. جڏهن بشر اها ڳالهه ٻڌي آ، ڊوڙندو ٿو اچي، جتي پائڻ وسري وئي آ، دروازو ٿو کولي، ڏسي ته بايزيد بيٺو آ، قدمن تي ڪري پيو آ، عرض ٿو ڪري، قبلا ڪيئن مهرباني ڪئي اٿئي، ڪيئن وڏا وڙ ڪيا اٿئو؟ حضرت بايزيد فرمايو، او بشر! مان توکي مبارڪ ڏيڻ آيو آهيان، رب تعاليٰ توکي جهنمين جي لسٽ مان ڪڍي جنت جو حقدار پنهنجي دوستن جي لسٽ ۾ لکرائي ڇڏيو آ. بشر پريشان ٿي ويو، حيران ٿي ويو، سائين ڪيئن منهنجي مٿان مهرباني ٿي آ، منهنجي ته پوري علائقي ۾ خبر آ، ڪيڏو گنهگار آهيان، ڪيڏو عيبدار آهيان، ڪيڏو خاطي آهيان، ڪيئن منهنجي زندگي گذرندي آ، ڪيئن مان ماڻهن جي اندر خوار آهيان، مان سڄي سڄي رات نشي ۾ هوندو آهيان، زاني به هائلي ويندو آهيان، دلبر ڪيئن مهرباني ٿي. پاڻ فرمائن ٿا ته ها تو بسم الله جو ادب ڪيو آ، بسم الله جي ادب کي ادب جي ڪري رب تعالي تنهنجو شان تنهنجو شان پنهنجي ولين جي لسٽ ۾ ڪرائي ڇڏيو آ، تنهنجو شان بلند ۽ بالا ڪري ڇڏيو آ، اها مهرباني خدا پنهنجي نالي جي ادب جي ڪري توسان ڪئي آ. رحمت حق بهانه ۾ جويت، بهانه ۾ جويت، الله جي رحمت پئسا نه گهرندي آ، ڪو نه ڪو بهانو گهرندي آ، بهانو ٿيندو آ رب بخشي ڇڏيندو آ. بهانو اهو ٿيو نه هن بسم الله جو ادب ڪيو هيو ته زاني پر ادا اڻ وڻي وئي، الله جي ذات بابرڪت ان کي ولي ڪري ڇڏيو آ. ۽ اهڙو ولي نشو ويو، شراب ويو، زنا وئي، بدڪاري وئي، ولي بڻجي ويو. ان ڏينهن کان پوء پيرن ۾ جتي نه پاتائين. پيرن ۾؟ يار متان منهنجي پيرن ۾ جتي هجي ۽ ڪٿي ڪو ٻيو خدا جو نالو هجي، بي ادبي ٿي پوي.